دعوت به ناهي ڇڏڻي. ته منهنجا پيارا دوستو اهو پيغام جيئن اسان جي مرشدن ڪريمن بيان فرمايو، جيئن سامهون اوهان جي لکيو پيو آهي ته پاڻ فرمائن ٿا ته امام عالي مقام رضي الله تعالٰي عنه جي شهادت ۽ ڪربلا تي جنهن شخص کي روئڻ نه اچي، سامهون لکيو پيو آهي، پاڻ سائين بادشاهن ڪريمن فرمايو ته اسان کي ان جي ايمان ۾ نسل ۾ شڪ آهي. هيء خوبي نه آ ٻي ڪنهن جي اندر، سر گهوري ڇڏيئين سجدي جي اندر. هيء خوبي نه آ ٻي ڪنهن جي اندر، سر گهوري ڇڏيئين سجدي جي اندر. اهو امام حسين وا پيارو، قيامت تائين لڳي ويو نعرو. آ پنجتن پاڪ پيارن جو، محبوب جي پاڪ نواسن جو. وڃ پنهنجي هيانء کي ٺاري، وڃ ڳوڙها اکين مان هاري. وڃ پنهنجي هيانء کي ٺاري، وڃ ڳوڙها اکين مان هاري. ٿو شان پڙهان شهزادن جو، محبوب جي پاڪ نواسن جو، محبوب جي پاڪ نواسن جو. ڏک سور سهي پوء اتي نه هٽيا، قربانيون ڏئي ميدان کٽيا. ته چئي سبحان الله. ڏک سور سهي پوء اتي نه هٽيا، قربانيون ڏئي ميدان کٽيا. هڻي الله اڪبر نعرو ڏنو ننڍڙا وڏيڙا يارو. ڪيڏو صبر آ سهڻو امامن جو، محبوب جي پاڪ.